السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ سوہݨے دی امان ہونے۔ اڄ دی ویڈیو ماشاءاللہ کافی مزیدار ہوسی، تساں ساݙے نال رہسو، تہاکوں انشاءاللہ مزہ آسی۔ میرے دوستو تے ویورو، اے ہن بطخاں، اساں بطخاں دے نال کھڑے ہیں، اے چردیاں کھڑیاں لوسݨ اچ، انہاں کوں اساں نال کھڑ کے چریندے کھڑے ہیں۔ جی دوستو تے ویورو، اساں تھوڑا کم ویندے پئے ہیں، تساں ساݙے نال رہسو، تہاکوں ݙکھیسوں بھئی اساں کݙے ویندے پئے ہیں۔ دوستو، اساں پکی روڈ تے چڑھ ڳئے ہیں، تساں ساݙے نال رہسو۔ جی دوستو، اساں پیر جگی موڑ تے پہنچ آئے ہیں۔ اڄ جمعے دا ݙیہاڑ ہے، بازار اچ رش کائنی بالکل، بازار خالی ہے۔ اڄ بالکل ہی رش کائنی، بازار خالی ہے بالکل۔ اساں ایں ٹائم وݙے روڈ تے پہنچ ڳئے ہیں، دیرے دین پناہ دے روڈ تے چڑھ ڳئے ہیں۔ تساں ساݙے نال رہسو۔ بندے پئے، تساں ݙیکھ سڳدے ہو۔ دوستو تے ویور، ایں ٹائم قیصر بھائی ٹیوب گھندے پئن موٹر دی۔ بعض اوقات ٹائر پنچر تھی ویندا ہے تے مشکلات پیدا تھیندی ہے۔ دوستو تے ویورو، تساں ݙیکھ سڳدے وے ٻچے دھاندے پئے ہن ڈگی دے وچ، بڑا انجوائمنٹ کریندے پئن یار، مزہ آندا پیا ہوسی، آپس وچ کھڑے ہیں۔ جی دوستو تے ویورو، اساں ہݨ ایں ٹائم قبرستان تے ویندے پئے ہیں۔ جمعے دا ݙیہاڑ آ، فاتحہ خوانی ݙیسوں، تساں ساݙے نال رہوݨا ہے۔ دوستو تے ویورو، اساں ایں ٹائم قبرستان تے پہنچ آئے ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، اساں قبرستان the view تہاکوں ݙیندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید ہے تساں ٹھیک ہوسو۔ ساݙی ویڈیو کوں شیئر ہی کرو، لائک he کرو تے نال ویڈیو پوری ݙٹھی کرو۔ تہاݙی مہربانی ہوسی۔ اللہ تہاکوں خوش رکھے، جتھاں پیر آونے اتھاں خیر آونے۔